السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في قناة مدرسة النجاح. اليوم غادي نخدمو لاباج 2 ديال مي زابرونتيساج اون فرونسي دوزيام اني بريمير. داكوغ، نبداو بلاباج 2. La préparation de la rentrée scolaire. C'est bientôt la rentrée. C'est bientôt la rentrée. Yani, dخول المدرسة. Activité orale. Amy se lève le matin. Il découvre des surprises. يعني أمين فاق اكتشف واحد المفاجآت. 1. Que dit أمين en se levant? Que découvre-t-il sur la table? يعني que dit أمين en se levant? يعني شنو قال أمين ملي فاق؟ Que découvre-t-il sur la table? شنو اكتشف فوق الطاولة؟ داكوغ، نبداو دابا غادي نجاوبو على هاد دو كيستيون. هنا عندنا واحد واحد غادي نديرو ان ديالوغ. داكوغ، ان ديالوغ كيهضرو فيه هاد الشخصيات هادو اللي عندنا هنايا. شنو تيبان لينا هنايا؟ كاينه لا مامون، لو بير، اي امين جالسين في واحد لو صالون، صالون ديال لا ميزون. داكوغ، حنا شنو طالبين منا؟ شنو قال امين ملي فاق؟ كو دي امين اون سو لوفون، يعني شنو قال ملي فاق؟ كو ديكوفرتيل سور لا طابل، شنو اكتشف فوق الطاولة؟ هادي هي لا طابل. داكوغ، غادي نبداو غادي نديرو ان ديالوغ تيهضر في امين مع لا مامون ديالو اي لو بابا. داكوغ، شنو غادي نقولو؟ انا درت واحد لو ديالوغ تيهضر في امين اي لا مامون اي بابا. داكوغ، لا مامون: بونجور امين. امين il va répondre à sa mère. Bonjour maman. Bonjour papa. Papa: demain c'est la rentrée. Amine: oui papa, j'ai très envie d'aller à l'école. La maman: voici ton nouveau cartable et une trousse. Amine: merci, merci beaucoup. Maintenant je suis prêt pour travailler. Alors, شنو قال أمين؟ قال بونجور مامون اي بونجور بابا. هادشي اللي قال أمين ملي فاق. شنو اكتشف أمين سور لا طابل؟ لا طابل، كو ديكوفرتيل سور لا طابل؟ شنو اكتشف سور لا طابل؟ اون كارطابل اي اون تروس بور الي ا ليكول. داكوغ، انا دابا غادي نوريكم هاد الديالوغ اللي قلت انا كتبته لكم. فوالا فوالا باين. سي بيانتو لا رونتري. لا مامون: بونجور امين. بونجور امين. امين: بونجور مامون. بونجور بابا. بابا: demain c'est la rentrée. Demain, c'est la rentrée. Raden, الدخول المدرسي. Amin: oui, papa, j'ai très envie d'aller à l'école. Oui, papa, j'ai très envie d'aller à l'école. La maman: voici ton nouveau cartable et une trousse. Voici ton nouveau cartable et une trousse. Amine: merci beaucoup. Maintenant,
Je suis prêt pour travailler. Merci beaucoup. Maintenant, je suis prêt pour travailler. D'accord? Attends, où est le dialogue, Diana? Attends, d'abord, la question 2. Qu'est-ce que c'est? Pardon. Qu'est-ce que. Qui est ce? Je suis désolée. Qui est ce? Non, Adnan, deux photos. D'accord? Adnan, deux photos. Galulina. Je connais au moins Adnan, c'est la photo. D'accord? Elle dit, c'est la maman de Amine. Et ça, c'est Amine. D'accord? Non, la maman de Amine. Là, la maman. D'accord? Non, c'est Amine. Alors, c'est Amine. C'est bon? Bon, d'abord, la question 3. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? D'accord? Qu'est-ce que c'est? Yani, شنو هادي? Non, عطاونا عاوتاني deux photos. بغاونا نقولو لهم شنو كنشوفو في la photo. شنو كنشوفو في les deux photos. Première photo, maintenant, école primaire. D'accord? عندنا واحد l'école, عندنا des élèves. غادي يدخلوا ليكول، يعني شنو هادي؟ سي ليكول، ليكول، المدرسة، داكوغ؟ إيسي، هنا عندنا أون تخوس، أون تخوس. D'accord? Une trousse, l'école. La maman et Amine. هنا غادي تكون سالة الحصة ديال اليوم. كنتمنى تكونوا استفدتوا معايا. نتمنى نكون فدتكم وعطيتكم عطيتكم داكشي معلومات يعني مفيدة. وما تنساوش تدعموني بلايك وابوني وتفعلوا الجرس باش يوصلكم كل جديد. شكرا.